یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف قاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مسند افاد و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب حضرت سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب حضرت سید عامر محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت قطب معظم سید ابو الفضل محمد فاضل الدین قادری خراب عرف کے فقط تفاخر دارین منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار و آلہ الاطہار وصحابہ الاخیار بحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الكرز وقنا عذاب المرز وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم احفظ المرشدين ذريتي ظاهرا وباطنا من جميع أعداء محمد في قلوب المؤمنين اللهم احفظ ذريتي من كل شيطان رجيم وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون لي خمسة فيها حر الوباء العظيم المصطفى والمرتضى وابنهما والفاطمة الزهراء سلام عليها يا شيخ القادر شيئا لله شيئا لله شيئا لله ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم احفظ ذريتي من كل شيطان رجيم ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا انك انت الغفور الرحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب واغفر لنا الله ان الله بصير بالعباد ووقاه الله سيئات ما عمل صلى الله تعالى على رسوله خير خلقه كل شيء مدينة فتح امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المرسلين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين أمجاده أزواج ذرياته وآل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم